تک‌نوازان، برنامهٔ شمارهٔ 637. در این برنامه هنرمندان اسدالله ملک، منصور صارمی و جهانگیر ملک قطعاتی را در دستگاه شور اجرا می‌کنند. پایان برنامهٔ شمارهٔ 637.